اسلام عليڪم ويورز مان آهيان جواد احمد ۽ تسان ڏيکدي پيو ميڏا YouTube channel G D Sindhi hello viewers مان کيا ٿولي سرائيڪي چ هڪ ڏو شارٽ ولاگ ٺاهان ايڏي ڏيکو اي ڏو ڏينهن کان وٺو مينهن وسيا آهي هتان حيدرآباد ايڏي ڏيکو قاسم آباد نيو ودت ڪالوني جي حالت ڏيکو سڀ نئين گليان چ پاڻي کڙائي ٿيا پنڌ وڃڻ جي ٺپ جڳهه ئي ڪانهي هتان ۽ هن مان ٽيجهي چو پيا ولاگ ٺاهيندا هيا هيٺ ماڻهو پاڻي چ ويسي ته پير خراب ٿيسن جراثيم هوندين خراب پاڻي چ بيماري پڇل ٿيسي ان ڪري احتياط علاج سي بهتر هي ايڏي ڏيکو سڀ چارو طرف گهر the پاڻي ئي پاڻي هي هن پڇي موٽر سائيڪل تي ويسون قاسم آباد ايڏي ڏيکو مينهن ڀريا کڙا هي اهو به وس سي. اي ڏيکو اي هڻ ويندي پيون اسان موٽر سائيڪل تي قاسم آباد ڀاڄي گهنڻ ۽ اي ٽي ايم چون پئسي به ڪڍاوڻين اي ڏيکو ٽيڪنيڪل ڪاليج جي حالت ڏيکو ڪيڏا پاڻي هي ڏاڍا پاڻي هي ڏو ٽا ڏينهن کان پڇي هڻ اي نڪل سي پاڻي ايڏي ڏيکو اي قاسم آباد جي حالت ڏيکو اي سامهون تاج پمپ اي قاسم آباد دا ڏيکو ڪيڏا پاڻي اي پوري حيدرآباد پوري سنڌ جو اهڙي ئي بارش اي الله سائين سڀني کي اپڻي حفظ امان چ رکي ۽ اتھي ڪرين ٿا اڄ ولاگ the and اسان جي چينل کي ضرور سبسڪرائب ڪري سو.